پر ايڏي روندا، تون هن جيڪي پاڻ وٽ هن ڪاٽڪو رهايا آهن، ڪافر ڏيئي اهي، ها ٻڌاء. واسڪوٽيء جي کيسي ۾ پيا آهن. چئين ته ڪڍي ڏيکاريان. اڙي بابا مون گهڻا ڏينهن انهن ٻن شينهن کي گهران تڙي ڪڍي ڇڏيو آهي. باقي ها، جيڪڏهن مون کي مارڻ جو ايڏو وڏو شوق اٿئي ته پوء حاضر آ، منهنجو سر حاضر آ، مار مون کي، مار نه. بس ڪر توکي ماريندس، توکي. تو لاش کي ماري ڇا ڪندس مان؟ باقي ها رڍا، جيڪڏهن توسان مون کي حساب برابر ڪرڻو پيو ته تنهنجي هن ٻلي کي اهڙي ڪهاڙي سسيء تي وهائيندوسانس جو ڌڙ سسيء کان ڌار هوندس رنڊا، سمجهي وڃجانء انهي ڳالهه کي. منهنجو سر حاضر آ. اجوڙي! يار بابا، هي ساول ڌمڪي ڏيو آ. هي مون کي ماري ڇڏيندو. ان پهرين به گلشير کي ڌمڪي ڏني ۽ هن کي ماري ڇڏيو اٿئي. هاڻي هي ساول مون کي ماري ڇڏيندو بابا، مون کي بچاء. هي ڪونه ٿو مري، ساهه نه وڃئي، هم بيٺا هون نه. تم بيٺا هي. يار بابا منهنجي لاء مرندي ها؟ ڪونه ٿو مري، هم بيٺا هون. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.